የሰው ልጅ ሆነ ፈተና ላይ ሲወድቅ ያ ኩራቱን ያ መፀኝነቱ ስብር ይላል። ጌታ ያልቻልኩም ብሎ እጁን ይሰጣል፣ ያጸደዋል። አላህ ከዛ መጥፎ ባህሪው ያጸደዋል። ችግር በራሱ ችግር ብቻ አይደለም፣ ሕክምና ነው። እየታከመ ነው ያ ሰው ወደ አላህ የበለጠ ስብር ብሎ እንዲወድቅ ማለት ነው። من أتاني منهم تائبا تلقيته من بعيد طعم يقرمنه توبة أدرقو ودني تملسن كروكو قبلوا الله إلى الله كروكو أكبابل أدرق اللتالله توبة أدرقو ودني تملسن الشم بلو في تنظروا يهيدس ومن أعرض عني كني بيبلو يمهيدس ناديته من قريب بقربه يطروا له أقول له أين تذهب يتيد الله تبارك له ألك رب سواي كان لي لاقيت الله انديت ነው የምትሄደው له ተመልሶ ወደኔ ሲመጣ ከሩቅ ቀበለዋለሁ አፈንግጦ ሲሄድ ከቅርበት ጠራዋለሁ የት ነው የምትሄደው አንተ ባሪያዬ ብዬ الحسنة عندي ب10 أمثالها وأزيد عندي حسنة عندي ملكام نجر ب10 حسنة بازات له كفلك جمر له إلى 700 ضعف عدل 700 كذا بلاي عندني يوم مالتنا إيش وانجلس والسيئة عندي بمثلها وأعفو ወንጀል ደግሞ ይዘንድ አንዷ ወንጀል ባንዲት ነው የምትጻፈው እሷንም ይቀርላለው ረቡ ረሂም አዛኝ የሆነ ጌታ ይሄ ጌታ ይታመጻል እንደው እንዴት አይነት ሰዎች ነን እኮ ያስብላል አይደል አላሁ እዝነት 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 الله أزنت لمرين ومسل همام يا طنب شكير يا رزاق أزنت يا صايد سمر